السلام علیکم سنگتا مخان میں چوکا کرنا خاص کر شہر جنگاؤں یہ سن 2020 یک کے سال سائمی مہینہ مشی ہفت تاریخ ایدہ وزیر و سیر داوستہ خاص کر اتو محفلہ کرنا گل جانے بشکری لشکر ہوتا کا ناصرے گا ایدہ خاص کر سنگتانی فرماشیں وزیر و فرماشیں بازار باز گل جانے فرماشیں سید خانے فرماشیں ناصرے فرماشیں رکڑی اور سوری کرو خانے فرماشیں ازگرے فرماشیں ملا فوجلی فرماشیں بازار باز رندانے فرماشیں نجیب اللہ فرماشیں رندلی فرماشیں یکے ہرنائی اشخاص کا اکبر کنگرانی فرماشیں دوران فرماشیں بازار شباز ہرنائی اشرا اور سوری میر ہزار فرماشیں سوری لطیف فرماشیں دبئی اشخاص ملنگانی فرماشیں سعودی اشرا اور خاص کر سوری آواز فرماشیں ناڑی عبری میں فرماشیں کوسڑی اشرا غلام اشبری فرماشیں سوری شیرخان فرماشیں ہرنائی اشرا گلزار فرماشیں سنجر فرماشیں بازار شباز ادا رب کروڑیں توروانے لیکوے لکو صدی محمد رسول خاطر آئے سانت گوم آباز تھی کلمہ مدد تے ہرد میں دین میں اسرا جڑ ساکتی فرقان سزیں اکرانے خوب دی کل ڈس تھی ہجدہ ہزاریں امتی دھرتی چکا خلق تھی روزی دیوخیں بادشاہ لیکو گرنی ہرکسی پاکے زمین شو جوڑ تو آزما بلگا رحمتی گرندہ کو بھرش زمرے جلکہ نودا جی ہری پاکے خدا حکمہ بسکم شہرانی رلی لال پشم دوستی سنگتے فونی سعودی آخری شہر بختیرہ جنہ بیار لیکمہ کپو ٹری حاجی مخطہ وزتا شہر جنامہ براوری عبدالکریم آدگوشتگا پارت تھی حد اندری بختیرہ شہرہ بیش کنے منظر تگا گال قیمتی قومہ جنڈتا بروچ کارسا میرچا کرین داسگیں کولا پیراوی داکسگیں پالگی سردار نیخیں دعانے زفر سے پشت باطنی ٹبی لنڈار سے وطن کو سلیمہ برکتی راجر پورا کاربار تاشا شور دکن وزیر دے گا حاجی جوسرا بے تمامی سیلہی بخت رواجی افسرو ہچی بلا پیدا نوی بچہ ملوک حیدر دعا مرشد بیفی سری دوستی کو دینا گنڈ دو بختہ خزاتے سنگتی ورشا رلوخ اکراق ماہے بروخ چار دہی رب کے دے گا چان سے سنبھال گی روشش فی حاجی گنوے کی نیتا پکڑ تقومہ گشتری ہرنگے غریبی بیت کے تو بٹ جدا خوشیاں دلی چکاں چکی لیول نشتے امیرہ سنگتی دوستاں پسارتے ساسرے دشمن شوگاں ہنگری تریشاں بروتا چہروے چمچو ورگاں ڈی ہوئی جانا گوشتارے گناہ پٹکا سریساں بوس کی ایسان دربا باسکو تے جندے ڈگارا قیمتی او تک جہگا مرمرے ملکت گرا بیلے کبھی منظور نوابا سنگتا 10 کو مزانہ یک تھی دراہ درہ واقفہ تے دوستاں چار پلوی مہما شکنڈا کاتکاں دیریں بلوچ ناسو ہوئی حاجی گردیں بیٹھ کا دا سے سلام خوشیاں دلی ٹھیکو بھوفا سڑ جہاں پکا دھماغا جرمنی قطر سبزیں چینکا بٹی بلغ رحمتی حیرت مہمانی پساندہ سے نگاہ حبین دلی بٹا سوادے محفلہ حاجی پھلے جڑی شیدار سعودی اشتو واسطہ ہوا ملکہ کسی پردے سنیما نشت گئے پکڑ تو دوستاں گشتری حاجی شہ ملکاشتاں قسمت ہوانی کسی مکہ مدینہ جزتو ربا شمافی لوٹتی سونے نبی پاکا وطن شنز ورشگا رحمتی روح ذکرہ تو آپ دا سگا دل ششتگا چو تنگوی بیمار رسیمہ بھی تھا حاجی ہوا ملکہ سری لال بشتے ڈکا سنگتا جلدی سلڈاک دارا بھٹی دیسو مزائے سارجنا لتی جدا روشش فی کل رفوٹا پولسا و ڈسا ہوا سازیں مشین مرتا تا مرزیں کیمسر نینی دوائی ڈاکٹری لال بش کنگا وزتا شگرتا ملکہ واپسی اوزا تا ڈاک دارا بڑے چیئے تویو کوسری حاجی معلوم دلا باقی لی روشن لیکوی بردے سلامہ لشکر دا منی نیا واپسی شانی تا پوسا کنے پرمود ہمیشہ آخری موکل حاجی اقصا کلمہ پڑی سی محمدین سن 2005 ہما مہینہ دو سے لیکوی تاریخ 24 دھرتی جدوتر مقصی فونا دنا صحیبی سکا پروتر سا پاک زمین حاجی حمودہ ہنس سے سعودی ملک برکتی دوستان جنازہ داسگا کا مزائے مولمی بارہ خدا دے جنتا دیدہ نصیبہ محمدی بختر بچہ گونڈلے تیگا کڑوا کالوی لال بشکو حاجی عبداللہ میر بشد مرد خاطری جونس جمعہ سنگتے بخت خدا دے کرستی شہر خانوی راجدہ وسا مدلکی پوسی عبدالکریمہ پارتا سرت رشیچو ترونگلی میرا مریا ازگرہ شہر لازمی پھجنگی سافر کھاٹا پھرکنا شہ محنتا سونا روی لالو سوری زفرہ میرزر میں دوستی نا دلی دودا سازا مسکت اسمل ترگونے سنگتی خیر جاند سوری بڑے بوچو منگل بگٹی مرزو لکے پارتا ناڑی خدا بش کے مری پوجی گروپ سنگتا نیٹا و دھرتیا پھری وردے مجیدہ قاسمہ نیٹ استاد سری شہرہ ہمیدہ بستا روشے مگندو آپتی